नहमदुहु व नसल्ली अला रसूलिहिल करीम अम्मा बाद फ़ौज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। तुलुए सुखन नातिया मुशारा के साथ आपका मेज़बान जान कश्मीरी हाज़िर खिदमत है। आज के इस मुशायरा में जो शोराए कराम शिरकत फरमा रहे हैं उनके अस्माए ग्रामी हैं जनाब नसीम सहर, जनाब इरफान खानी, जनाब मुनीर ताबिश, जनाब डॉक्टर काशिफ इरफान, जनाब जुनैद आज़र और जनाब अली अहमद कमर। मैं तमाम शोराए कराम का दिल की अमीर गहराइयों से शुक्रगुज़ार हूँ कि वहाँ तशरीफ़ लाए। इनके अलावा हमारे एक खूबसूरत शायर कलर कहार से तशरीफ़ लाए हैं, जनाब नजमुल हसन नजमी साहब भी तशरीफ़ फरमा हैं। वो भी अपने कलाम से नाज़रीन व सामीन को नवाजेंगे। तो ये नातिया मुशायरा हज़रत मोहम्मद मुस्तफ़ा की शान अक़दस, उनकी सीरत अक़दस, उनके पाकीज़ा मामूलात पर मुश्तमिल होगा। शोराए कराम आपकी अजीम हस्ती को जिनके लिए ये कायनात पैदा की, आइए देखते हैं वो किस अंदाज से उनका मुशाहदा करते हैं, कितनी अकीदत से उस मुशाहदे को बयान करते हैं। सबसे पहले हस्ब रवायत मैं अपना कलाम पेश करता हूँ। मतला है दिल ख़ास, नज़र ख़ास, ज़ुबान ख़ास, अदा ख़ास। दिल ख़ास, नज़र ख़ास, ज़ुबान ख़ास, अदा ख़ास। ख़ासों का ये ख़ासा है, वो करते हैं अता ख़ास। दिल ख़ास, नज़र ख़ास, ज़ुबान ख़ास, अदा ख़ास। ख़ासों का ये ख़ासा है, वो करते हैं अता ख़ास। दोनों में रची असल में खुशबूए नबी है। दोनों में रची असल में खुशबूए नबी है। मक्के की फ़ज़ा ख़ास, मदीने की फ़ज़ा ख़ास। दोनों में रची असल में खुशबूए नबी है। मक्के की फ़ज़ा ख़ास, मदीने की फ़ज़ा ख़ास। एक शेर मुलाज़ा फरमाएं। ऐ रब्बे जहां इतना बता अर्ज़ व समा में। ऐ रब्बे जहां इतना बता अर्ज़ व समा में। क्या शय है तेरे पास मोहम्मद के सिवा ख़ास। ऐ रब्बे जहां, मेहरबानी, बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी, मेहरबानी। ऐ रब्बे जहां इतना बता अर्ज़ व समा में। क्या शय है तेरे पास मोहम्मद के सिवा ख़ास। शुक्रिया शुक्रिया। वो फूल जो फूल वहाँ खिलते हैं मुरझाते नहीं हैं। जो फूल वहाँ खिलते हैं मुरझाते नहीं हैं। चलती है मदीने के गुलिस्तान में हवा ख़ास। लफ्ज़ों से लिपट जाती हैं रहमत की घटाएं। करते हैं मेरे हक में हमेशा वो दुआ ख़ास। किरदार मोहम्मद है करिश्मा ही करिश्मा। किरदार मोहम्मद है करिश्मा ही करिश्मा। ताउम्र रहा ख़ास जो एक बार हुआ ख़ास। किरदार मोहम्मद है करिश्मा ही करिश्मा। ताउम्र रहा ख़ास जो एक बार हुआ ख़ास। साइल को दिया पेश नज़र ज़र्फ़ को रख कर। साइल को दिया पेश नज़र ज़र्फ़ को रख कर। देखा नहीं इंसान कोई आम है या ख़ास। साइल को दिया पेश नज़र
ظرف کو رکھ کر دیکھا نہیں انسان کوئی عام ہے یا خاص، ہر ایک عمل جود و سخا کا ہے بہانہ، ہر ایک عمل جود و سخا کا ہے بہانہ، ہر ایک عمل کے لیے لازم ہے دعا خاص، ہر ایک عمل کے لیے لازم ہے دعا خاص، طیبہ پہ میرے رب کی خصوصی ہے عنایت، طیبہ پہ میرے رب کی خصوصی ہے عنایت، اس کوچہ رحمت میں ملا جو بھی ملا خاص، اس کوچہ رحمت ملا جو بھی ملا خاص، دل خاص، نظر خاص، زبان خاص، ادا خاص، خاصوں کا یہ خاصہ ہے وہ کرتے ہیں عطا خاص، اے رب جہاں اتنا بتا ارض و سما میں کیا شے ہے تیرے پاس محمد کے سوا خاص۔ شکریہ، مہربانی آپ کی، بہت مہربانی، شکریہ آپ کا۔ اب میں رباط سے تشریف لائے ہوئے شاعر سے التماس گزار ہوں کہ وہ آئیں اور اپنے کلام سے حاضرین و سامعین کے ایمان کو تازہ کریں۔ میری مراد ہے جناب ڈاکٹر منیر تابش، جناب ڈاکٹر منیر تابش صاحب۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر کی اجازت سے ایک نعت کے چند شعر، پھر اس کے بعد ایک مکمل نعت۔ شان میرے نبی کی جدا ہے، شان میرے نبی کی جدا ہے، تاج معراج سر پہ سجا ہے، شان میرے نبی کی جدا ہے، تاج معراج سر پہ سجا ہے، میں گدائے نبی کا گدا ہوں، میں گدائے نبی کا گدا ہوں، یہ نہ پوچھو کہ دامن میں کیا ہے۔ بہت شکریہ۔ کیسے چھوڑیں درود ان پہ پڑھنا، کیسے چھوڑیں درود ان پہ پڑھنا، پڑھنے والوں میں شامل خدا ہے، جالیوں کو میں چوموں کبھی تو میرے دل کی ازل سے صدا ہے آس میرے دل میں دن رات مدینے کی، ہے آس میرے دل میں دن رات مدینے کی، جیون میں شامل ہے برکات مدینے کی، کچھ اور تو کہنے کی جرت ہی نہیں مجھ میں، عرشوں سے مزین ہے ہر بات مدینے کی، میرے دل سے گناہوں کا ہر بوجھ اتر جائے، میرے دل سے گناہوں کا ہر بوجھ اتر جائے، ایک بار اگر برسے برسات مدینے کی، شاہوں کے خزائن سے کچھ بھی تو نہیں لینا، شاہوں کے خزائن سے کچھ بھی تو نہیں لینا، ہر چیز تو حاصل ہے خیرات مدینے کی۔ بہت شکریہ۔ میں حشر میں کیوں بیٹھوں دلگیر سا بن بن کے، میں حشر میں کیوں بیٹھوں دلگیر سا بن بن کے، ہم سب کی سفارش ہے وہ ذات مدینے کی، جنت کے مقابل تو میرے دل کی صدا یہ ہے، جنت کے مقابل تو میرے دل کی صدا یہ ہے، ایک بار ملے تابش ایک رات مدینے کی۔ جناب یہ تھے جناب ڈاکٹر منیر تابش صاحب جو اپنا عمدہ کلام آپ کی سماعتوں کی نظر کر رہے تھے۔ ان کے بعد میں جس شاعر کو دعوت دینے والا ہوں ان کا اسم گرامی ہے ڈاکٹر کاشف عرفان۔ میں ان سے التماس گزار ہوں کہ تشریف لائیں اور شبستان عقیدت مصطفیٰ میں اپنے حصے کی شمع روشن کریں۔ محترم ڈاکٹر کاشف عرفان صاحب۔
कायनात हुस्न में फैला उजाला आप हैं, कायनात हुस्न में फैला उजाला आप हैं, मेरी निस्बत आप हैं, मेरा हवाला आप हैं। कायनात हुस्न में फैला उजाला आप हैं, मेरी निस्बत आप हैं, मेरा हवाला आप हैं। बाइसे रद्दे मसाइब नामे नामी आपका, बाइसे रद्दे मसाइब नामे नामी आपका, दर्द का दरमा हर एक गम का अजाला आप हैं, मेरी निस्बत आप हैं, मेरा हवाला आप हैं। सफ़र आगाज़ होने से सफ़र अंजाम होने तक, सफ़र आगाज़ होने से सफ़र अंजाम होने तक, नबी का नाम काफ़ी है सहर से शाम होने तक। सफ़र आगाज़ होने से सफ़र अंजाम होने तक, नबी का नाम काफ़ी है सहर से शाम होने तक। जुनैद आदर साहब, सबीले अश्क और इज़्ने हुजूरी साथ चलते हैं, सबीले अश्क और इज़्ने हुजूरी साथ चलते हैं, क़बाए खुश अदा के चादरे एहराम होने तक। सबीले अश्क और बहुत ज़्यादा नहीं है फासला ताइफ से मक्का का, बहुत ज़्यादा नहीं है फासला ताइफ से मक्का का, बहुत थोड़ा सफ़र है सब्र से इनाम होने तक। बहुत ज़्यादा नहीं है फासला ताइफ से मक्का का, बहुत थोड़ा सफ़र है सब्र से इनाम होने तक। और एक तलमी इसमें आई है, तलमीहाती शेर है कि बहुत ही ख़ास मेहमानों की आमद है सरे सहरा, बहुत ही ख़ास मेहमानों की आमद है सरे सहरा, बनू खिज़रज को रुकना है यहाँ पर शाम होने तक। हमें सरकार के पैगाम को आगे बढ़ाना है, हमें सरकार के पैगाम को आगे बढ़ाना है, मोहब्बत इल्म हिकमत रोशनी के आम होने तक। हमें सरकार के पैगाम को आगे बढ़ाना है, हमें सरकार के पैगाम को आगे बढ़ाना है, मोहब्बत इल्म हिकमत रोशनी के आम होने तक। और शेर देखिए कि मरीज़े हिज्र हूँ मुझको मदीना याद आता है, मरीज़े हिज्र हूँ, नसीम सार साहब, मरीज़े हिज्र हूँ मुझको मदीना याद आता है, मुझे नातें सुनाओ दर्द में आराम होने तक। मरीज़े हिज्र हूँ, मरीज़े हिज्र हूँ मुझको मदीना याद आता है, मरीज़े हिज्र हूँ मुझको मदीना याद आता है, मुझे नातें सुनाओ दर्द में आराम होने तक। हवाला एक ही काशिफ हमारे साथ चलना है, हवाला एक ही काशिफ हमारे साथ चलना है, बदन के सूखने तक ज़िंदगी की शाम होने तक। हवाला एक ही काशिफ हमारे साथ चलना है, बदन के सूखने तक ज़िंदगी की शाम होने तक। हमें सरकार के पैगाम को आगे बढ़ाना है, मोहब्बत इल्म हिकमत रोशनी के आम होने तक। बहुत शुक्रिया। इधर जनाब डॉक्टर काशिफ खान साहब जो अपना खूबसूरत कलाम पेश करके आपके दिलों की क्यारियों को मोहब्बत के नूर से, अकीदत के नूर से सैराब कर रहे थे। हज़रत सामीन और नाज़रीन, यहाँ एक वक्फे का वक्त हुआ चाहता है, वक्फे के बाद दोबारा मिलते हैं, कहीं जाइएगा नहीं। सामिन और नाज़रीन, वक्फे का वक्त ख़त्म हुआ चाहता है। आपका मेज़बान तुलुए सुखन मुशायरा के साथ दोबारा हाजिर है। अभी आपके सामने डॉक्टर काशिफ इरफान अपना कलाम पेश फरमा रहे थे। इनके बाद कलर कहार से तशरीफ़ लाए हुए जनाब नजमुल हसन नजमी साहब को मैं दावत देता हूँ कि वो आएँ
اور الفاظ کی تجوریوں کو عقیدت کی خوشبو سے بھر کر دلوں کو ایمان کی دولت سے مالا مال کرے۔ جناب نجم الحسن نجمی صاحب۔ قلم و فکر سے اوپر کی کہانی ہے نعت کہنا، اجازت کے ساتھ۔ زہرا تیری بیٹی ہے تو داماد علی ہے، زہرا تیری بیٹی ہے تو داماد علی ہے، حسنین کا نانا ہے تو نبیوں کا نبی ہے۔ زہرا تیری بیٹی ہے تو داماد علی ہے، حسنین کا نانا ہے تو نبیوں کا نبی ہے، ہر عبد کی ہر ایک عبادت سے بھلی ہے، ہر عبد کی ہر ایک عبادت سے بھلی ہے، خندق میں تیرے اذن سے ایک ضرب چلی ہے، ہر عبد کی ہر ایک عبادت سے بھلی ہے، خندق میں تیرے اذن سے ایک ضرب چلی ہے۔ معراج کی شب ساتھ جو جوتوں کے گئی ہے، معراج کی شب ساتھ جو جوتوں کے گئی ہے، افلاک پہ وہ خاک بڑی مہنگی بکی ہے۔ معراج کی شب ساتھ جو جوتوں کے گئی ہے، افلاک پہ وہ خاک بڑی مہنگی بکی ہے، افلاک کا سورج تیرے ماتھے کی ضیاء ہے، افلاک کا سورج تیرے ماتھے کی ضیاء ہے، یہ پاک زمیں تیرے ہی صدقے میں بچھی ہے، اور میں نعت محمد کو ابھی سوچ رہا ہوں، میں نعت محمد کو ابھی سوچ رہا ہوں، بخشش کی گھٹا سر پہ میرے جھوم رہی ہے، میں نعت محمد کو ابھی سوچ رہا ہوں، میں نعت محمد کو ابھی سوچ رہا ہوں، بخشش کی گھٹا سر پہ میرے جھوم رہی ہے، کوسین کے مہمان تیری شان پہ صدقے، کوسین کے مہمان تیری شان پہ صدقے، کونین کی رفت تیرے قدموں پہ گری ہے، کوسین کے مہمان تیری شان پہ صدقے، کونین کی رفت تیرے قدموں پہ گری ہے، اور دنیا میں کوئی بات بڑی بات نہیں ہے، دنیا میں کوئی بات بڑی بات نہیں ہے، دنیا میں کوئی بات بڑی بات نہیں ہے، وہ بات بڑی بات ہے جو تو نے کہی ہے، دنیا میں کوئی بات بڑی بات نہیں ہے، وہ بات بڑی بات ہے جو تو نے کہی ہے، لفظوں میں بیاں شان تیری کیسے کروں میں، لفظوں میں بیاں شان تیری کیسے کروں میں، تو وقت کی تخلیق سے پہلے کا نبی ہے، لفظوں میں بیاں شان تیری کیسے کروں میں، لفظوں میں بیاں شان تیری کیسے کروں میں، تو وقت کی تخلیق سے پہلے کا نبی ہے، یہ فخر اسے حشر میں ممتاز کرے گا، یہ فخر اسے حشر میں ممتاز کرے گا۔ نجمی نے تیری شان میں ایک نعت کہی ہے، نجمی نے تیری شان میں ایک نعت کہی ہے۔ بہت شکریہ جی۔ اسے جناب نجم الحسن نجمی صاحب جو اپنا کلام آپ کی نظر کر رہے تھے، ان کے بعد میں جنید آذر صاحب سے التماس گزار ہوں کہ وہ آئیں اور اپنا کلام پیش فرمائیں۔ جناب جنید آذر صاحب۔ ہدیہ نعت سے پہلے 2-3 حمدیہ اشعار۔ وہ العظیم ہے، وہ العظیم ہے، اس کو بڑائی زیبا ہے، وہ العظیم ہے، اس کو بڑائی زیبا ہے، سو اس کی عالم کل پر خدائی زیبا ہے، وہ العظیم ہے، اس کو بڑائی زیبا ہے، سو اس کی عالم کل پر خدائی زیبا ہے، وہ ذات جس کے تصرف میں ہے خزانہ غیب، وہ ذات جس کے تصرف میں ہے خزانہ غیب، وہ کبریا ہے، اسے کبریائی زیبا ہے، جہاں پائے مبارک رکھے گئے، جہاں پائے مبارک رکھے گئے، اس عرض وفا پر بوسہ دوں، جہاں پائے مبارک رکھے گئے، اس عرض وفا پر بوسہ دوں، کبھی آنکھ سے چوموں وہ مٹی، کبھی نقش پا پر بوسہ دوں، جہاں پائے مبارک رکھے گئے، اس عرض وفا پر بوسہ دوں، کبھی آنکھ سے چوموں وہ مٹی، کبھی نقش پا پر بوسہ دوں، اے کاش وہاں میں کر پاؤں کبھی پلکوں سے جاروب کشی، اے کاش، اے کاش، اے کاش وہاں میں کر پاؤں کبھی پلکوں سے جاروب کشی، اے کاش کبھی یہ ممکن ہو دہلیز ہرا پر بوسہ دوں، اے کاش وہاں میں کر پاؤں کبھی پلکوں سے جاروب کشی، اے کاش کبھی یہ ممکن ہو
دہلیز ہرا پر بوسہ دوں، وہ ایک صدا جو گونجتی ہے تیرے مسجد کے میناروں سے، وہ ایک صدا جو گونجتی ہے تیری مسجد کے میناروں سے، میں اپنی بھیگی پلکوں سے اسے دوش ہوا پر بوسہ دوں۔ وہ ایک صدا جو گونجتی ہے تیری مسجد کے میناروں سے، میں اپنی بھیگی پلکوں سے اسے دوش ہوا پر بوسہ دوں۔ اے والی کوثر تشنا ہوں، اے والی کوثر تشنا ہوں، ہونٹوں پر پیاس قیامت ہے۔ اے والی کوثر تشنا ہوں، اے والی کوثر تشنا ہوں، ہونٹوں پر پیاس قیامت ہے۔ تیرے دستے معطر سے پی لوں تو لوح بقا پر بوسہ دوں۔ تیرے دستے معطر سے پی لوں تو لوح بقا پر بوسہ دوں۔ وہ رونق منبر و مسجد ہو یا دشت و جبل کی تنہائی، وہ رونق منبر و مسجد ہو یا دشت و جبل کی تنہائی، جسے آپ کا لمس ودیت ہے میں ہر اس جا پر بوسہ دوں۔ وہ رونق منبر و مسجد ہو یا دشت و جبل کی تنہائی، جسے آپ کا لمس ودیت ہے میں ہر اس جا پر بوسہ دوں۔ دوران طواف اس لمحے میں جب سامنے حجر اسود ہو، دوران طواف اس لمحے میں جب سامنے حجر اسود ہو، میں یاد کروں تیری سنت کو اور نام خدا پر بوسہ دوں۔ دوران طواف اس لمحے میں جب سامنے حجر اسود ہو، میں یاد کروں تیری سنت کو اور نام خدا پر بوسہ دوں۔ اور ایک آخری شعر کے، تیری چھاؤں میں ہوں ماں باپ میرے، تیری چھاؤں میں ہوں ماں باپ میرے، تیرا عشق ملا جن سے مجھ کو، تیری چھاؤں میں ہوں ماں باپ میرے، تیرا عشق ملا جن سے مجھ کو، میرے حق میں جس نے دعائیں کی اس دست دعا کو بوسہ دوں۔ میرے حق میں جس نے دعائیں کی اس دست دعا پر بوسہ دوں، جہاں پائے مبارک رکھے گئے اس عرض وفا پر بوسہ دوں، کبھی آنکھ سے چوموں وہ مٹی، کبھی نقش پا پر بوسہ دوں۔ جناب جنید آذر صاحب جو اپنا کلام پیش کر رہے تھے، ان کے بعد میں علی احمد قمر صاحب سے التماس گزار ہوں کہ وہ آئیں اپنے کلام سے حاضرین کے دلوں کو ایمان کی تازگی فراہم کریں۔ اشکوں سے جب دامن تر ہو تب ہوتی ہے نار، اشکوں سے جب دامن تر ہو تب ہوتی ہے نار، شامل اس میں خون جگر ہو تب ہوتی ہے نار، یوں ہی کسی کو فکر کی دولت پڑی ملی ہے رستے میں، یوں ہی کسی کو فکر کی دولت پڑی ملی ہے رستے میں، واہ ہم پر جب باب ہنر ہو تب ہوتی ہے نار، واہ جب ہم پر باب ہنر ہو تب ہوتی ہے نعت، نعت کا اپنا ایک اسلوب ہے، نعت کی اپنی حدود و قیود، نعت کا اپنا ایک اسلوب ہے، نعت کی اپنی حدود و قیود، دل اس راہ میں خاک بسر ہو تب ہوتی ہے نعت۔
دل اس راہ میں خاک بسر ہو تب ہوتی ہے نعت، نعت میں فکر کی یکسوئی سے رنگ بھرے جا سکتے ہیں، نعت میں فکر کی یکسوئی سے رنگ بھرے جا سکتے ہیں، جب نہ کسی کی ہم کو خبر ہو تب ہوتی ہے نعت، نعت ہماری عمر کا حاصل، نعت ہمارا سرمایہ، نعت ہماری عمر کا حاصل، نعت ہمارا سرمایہ، عمر اسی رستے میں بسر ہو تب ہوتی ہے نعت، عمر اسی رستے میں بسر ہو تب ہوتی ہے نعت، نعت سے رشتہ میرے قلم کا دل سے خون کا رشتہ ہے، نعت سے رشتہ میرے قلم کا دل سے خون کا رشتہ ہے، دل اس فکر کے زیر اثر ہو تب ہوتی ہے نعت، راتیں گزریں یاد نبی میں، شامیں آپ کی مدحت میں، راتیں گزریں یاد نبی میں، شامیں آپ کی مدحت میں، آپ کے در پر اپنی سحر ہو تب ہوتی ہے نعت، وہ گھر سے نکلوں باب حرم کو منزل کی تصویر لیے، گھر سے نکلوں باب حرم کو منزل کی تصویر لیے، سامنے میرے آپ کا در ہو تب ہوتی ہے نعت، طویل ہے نعت، میں آخری شعر پڑھ رہا ہوں، آپ کے شہر کی خاک ہو آقا میرے چہرے، آپ کے شہر کی خاک ہو آقا غازہ میرے چہرے کا، آپ کے شہر کی خاک ہو آقا غازہ میرے چہرے کا، عکس مدینہ روئے قمر ہو تب ہوتی ہے نعت، آپ کے شہر کی خاک ہو آقا غازہ میرے چہرے کا، عکس مدینہ روئے قمر ہو تب ہوتی ہے نعت۔ بہت شکریہ۔ یہ تھے جناب علی احمد قمر صاحب جو اپنے کلام روح پرور سے آپ کے دلوں سے کھیل رہے تھے، ایمان کی شمع روشن کر رہے تھے۔ ان کے بعد آج کے مہمان خصوصی جناب عرفان خانی صاحب، جن کو بغیر کسی تمہید کے بلاتا ہوں، جناب عرفان خانی صاحب۔ ضیا پاش ہے استعارہ نبی کا، ضیا پاش ہے استعارہ نبی کا،
चमकता है हर सू सितारा नबी का। ज़िया पाश है इस्तारा नबी का, चमकता है हर सू सितारा नबी का। बदन पर हो चाहे कोई पैरहन भी, बदन पर हो चाहे कोई पैरहन भी, मगर दिल है आका हमारा नबी का। बदन पर हो चाहे कोई पैरहन भी, मगर दिल है आका हमारा नबी का। ज़माने के दुख से मरे जा रहे हैं, ज़माने के दुख से मरे जा रहे हैं, करम हम पे हो जाए सारा नबी का। करम हम पे हो जाए सारा नबी का। गुनहगार थे सो गुनहगार हैं, गुनहगार थे सो गुनहगार हैं, कहाँ कर्ज हमने उतारा नबी का। मुकद्दर हमारा संवर जाएगा, मुकद्दर हमारा संवर जाएगा, अगर इस तरफ हो इशारा नबी का। ज़िया पाश है इस्तिआरा नबी का, चमकता है हर सू सितारा नबी। ये तो जनाब इरफान खानी साहब कि आप अपना तारुफ हवा बहार की है कि मिस्ताक मैं जनाब नसीम सहर जो आज के मुशायरे की सदारत फरमा रहे हैं उनसे इल्तमास गुजार हूँ कि आएँ और अपना कलाम सुनाएँ। जनाब नसीम सहर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सबसे पहले तो मैं रेड न्यूज़ चैनल की इंतज़ामिया का और इसके अदबी प्रोग्राम रूए सुखन के इंचार्ज जनाब जान कश्मीरी का शुक्रिया अदा करता हूँ कि हमें यहाँ के शुरा कराम को नात रसूल के नज़्म या मुशायरे में शिरकत की सआदत नसीब हुई। 2 शेर नात के, उसके बाद 5 एक पूरी नात के। हाज़री दूँ सरे दरबारे रिसालत कैसे, हाज़री दूँ सरे दरबारे रिसालत कैसे, छुप सकेगी मेरे चेहरे की खजालत कैसे। हाज़री दूँ सरे दरबारे रिसालत कैसे, छुप सकेगी मेरे चेहरे की खजालत कैसे, और रूबरू उनके हो गोयाई की हिम्मत कैसे। मतलब सानी है, रूबरू उनके हो गोयाई की हिम्मत कैसे, दूर हो सकती है लहजे की ये लुकनत कैसे। दूर हो सकती है लहजे की ये लुकनत कैसे। जनाब जान कश्मीरी साहब नात के चंद शेर। बुलंद उनसे किसी का मुकाम थोड़ी है, बुलंद उनसे किसी का मुकाम थोड़ी है, मेरे लबों पे कोई और नाम थोड़ी है। बुलंद उनसे किसी का मुकाम थोड़ी है, मेरे लबों पे किसी का कोई और नाम थोड़ी है, और हमारी रूह भी करती है विर्दे सल्ले अला, हमारी रूह भी करती है विर्दे सल्ले अला, फ़कत लबों पे दरूद व सलाम थोड़ी है। हमारी रूह भी करती है विर्दे सल्ले अला, फ़कत लबों पे दरूद व सलाम थोड़ी है। और शेर देखिए कि मुकाम आलिए नालैने मुस्तफ़ा पे हूँ मैं, मुकाम आलिए नालैने मुस्तफ़ा पे हूँ मैं, जहाँ खड़ा हूँ मैं मेरा मुकाम थोड़ी है। बहुत शुक्रिया। मुकाम आलिए नालैने मुस्तफ़ा पे हूँ मैं, जहाँ खड़ा हूँ मैं मेरा मुकाम थोड़ी है, जहाँ खड़ा हूँ मैं मेरा मुकाम थोड़ी है। बहुत शुक्रिया। और नबी करीम का सा आका भला नसीब किसे, नबी करीम सा आका भला नसीब किसे, बिलाल जैसा भी कोई ग़ुलाम थोड़ी है। नबी करीम सा आका भला नसीब किसे, बिलाल जैसा भी कोई ग़ुलाम थोड़ी है। मक्ता पेश करूँ, खुदा के बाद रसूल करीम हैं,
اور بس. خدا کے بعد رسول کریم ہیں اور بس. نسیم اس میں کسی کو کلام تھوڑی ہے. خدا کے بعد رسول کریم ہیں اور بس. نسیم اس میں کسی کو کلام تھوڑی ہے. بلند ان سے کسی کا مقام تھوڑی ہے. میرے لبوں پہ کوئی اور نام تھوڑی ہے. بہت بہت شکریہ، بہت بہت شکریہ. یہ تھے جناب نسیم سحر صاحب جو صاحب صدر کی حیثیت سے اپنا کلام سنا رہے تھے. اس کے ساتھ ہی آج کی یہ طلوع سخن نعتیہ مشاعرہ اپنے اختتام کو پہنچتا ہے. انشاءاللہ کسی اگلے پروگرام میں دوبارہ حاضری ہوگی. آخر میں نعت کے 2 شعر پر اختتام کرتا ہوں. پریشان دلوں کے سہارے محمد، پریشان دلوں کے سہارے محمد، محمد محمد ہمارے محمد. پریشان دلوں کے سہارے محمد، محمد محمد ہمارے محمد. زمانہ بنور ہے کنارے محمد، محمد محمد ہمارے محمد. ادھر دیکھتا ہوں ادھر دیکھتا ہوں، میں حیرت میں گم ہوں جدھر دیکھتا ہوں. ادھر دیکھتا ہوں ادھر دیکھتا ہوں، میں حیرت میں گم ہوں جدھر دیکھتا ہوں. محمد کے گھر میں ہے سارے محمد، محمد محمد ہمارے محمد. شکریہ. مشاعرہ صدیوں کی روایات کا امین ہے. مشاعرہ الفاظ